گوادر پریس کلب کے سامنے بلوچستان نیشنل پارٹی گوادر کا احتجاجی مظاہرہ، جس سے بلوچستان نیشنل پارٹی کے سی سی ممبر کہدہ علی، بی این پی کے ماہی گیر سیکرٹری واجو خدا داد، مرکزی رہنما ماجد سہرابی اور نظامت کے فرائض ناصر موسیٰ نے ادا کیے۔ مقررین نے کہا کہ بلوچستان نیشنل پارٹی کے سربراہ سردار اختر جان مینگل نے اپنی قوم کے ساتھ ہونے والے ظلم و ستم کے خلاف گزشتہ 30 گھنٹوں سے وڈھ تھانہ میں گرفتاری دے کر ایک عظیم قومی رہنما کی اعلیٰ مثال قائم کی ہے۔ یہ عمل نہ صرف ان کی قیادت کی پختگی اور قوم کے لیے ان کی محبت کو ظاہر کرتا ہے، بلکہ اس کے ذریعے انہوں نے اپنے لوگوں کو یہ پیغام بھی دیا ہے کہ جب تک انصاف نہیں ملتا، وہ اپنی قوم کے حقوق کے لیے لڑتے رہیں گے۔ قوم اپنے پیارے قائد کی اس قربانی کو قدر کی نگاہ سے دیکھتی ہے اور ان کے عزم و حوصلے کی بے حد احترام کرتی ہے۔ سردار اختر جان مینگل کا یہ قومی قدم قومی یکجہتی اور حقوق کی جدوجہد کا ایک روشن نمونہ ہے، جو نہ صرف موجودہ حالات میں اہمیت رکھتا ہے، بلکہ آنے والی نسلوں کے لیے ایک تاریخی پیغام ہے۔ ما خراج تحسین پیش کناں بلوچستان نیشنل پارٹی ءِ ہما کارکنان ءَ، ورکران ءَ اور گوادر ءِ غیور عوام ءَ را کہ آ اے ثابت کنگ ءَ اَنت کہ بلوچستان ءِ گوما زیادتی، بلوچستان ءِ عوام ءِ گوما، بلوچستان ءِ قومی تشخص ءِ خلاف ءَ ہر وقت کہ زیادتی بی، بلوچستان نیشنل پارٹی، بلوچستان نیشنل پارٹی ءِ قائد آئی ءِ واسطہ سیسہ پلائی دیوار ءِ صورت ءَ ہر ٹیم ءَ ہر وہد ءَ اوشتاں۔ تو مروچی بلوچستان ءِ سیاست ءَ چہ سیاسی آزادی کشتا، بلوچستان ءِ سیاست ءَ چہ رواداری کشتا، بلوچستان ءِ سیاست ءَ چہ سیاسی شفافیں عمل ءَ را کشتا، تو آئی ءِ رزلٹ اش اِنت کہ روچ رحمان ءَ مردمانی چک برگ باں، روچ رحمان ءَ چوشیں ڈسٹرکٹ، چوشیں شہرانے کہ دگ بنداں، چوشیں وہد نے کہ زالبول سڑکانی سرا نیاں۔ ایشی وجہ ہمیش اِنت کہ بلوچستان ءَ چہ صحیح سیاسی نمائندگی ءِ حق پچ گرگ بوتا۔ تو مروچی اگاں بلوچستان اے زبون حالی ءِ شکار اِنت، آئی ءِ وجہ اش اِنت کہ فارم 47 ءِ تحت ءَ مردماناں نمائندہ آرگ ایر کنگ بوتا۔ تو یقیناً ما سرپد باں کہ ریاست ءِ اے طریقہ کار کہ آ بلوچ ءَ چہ یا پاکستانی ءَ چہ آئی ءِ صحیح نمائندگی ءَ پچ گئے، تو مروچی ملک ءِ حال اش اِنت کہ ہر جاگہے احتجاج اِنت، ہر جاگہے راہ بنداں، ہر جاگہے ڈکیتی اِنت، ہر جاگہے قتل و غارت گری اِنت۔ تو یقیناً ریاست ءِ ذمہ داری بی کہ آ مہلوک ءِ چکاں تحفظ بداں، ریاست ءِ ذمہ داری بی کہ آ آسراتی بداں، بلے ما بلوچ ءِ گناہ زیادتی ءَ گندگ ءَ یاں، تو ما سرپد بئیگ ءَ ایں اے کہ زیادتی ءِ تسلسل کے پی کے ءَ ہم سریں، سندھ ءَ ہم سریں، مرچی کراچی ءِ تہا، مرچی حب ءِ تہا وڑیں ایریایاں بھی مردم احتجاج ءَ زالبولانی گنا، زالبولانی چک برگ بوتگاں، ڈکیتی خلاف ءَ اودا مردم سڑکانی سرا نشتگاں۔ تو اے ناکامی ریاست ءِ گے، بالخصوص موجودہ بلوچستان اسمبلی ءِ نمائندہ کہ ہستاں، اے درا فارم 47 ءِ تحت آرگ بوتگاں۔ تو ما سرپد باں آیانا نمائندگی ہچ حق نے۔ تا وہدے ریاست صحیح نمائندگی ءَ نیلی، ریاست ووٹ ءِ حق ءَ را پامال کاں، تو اے ملک ءِ حال ہمے بی۔ تو یقیناً مروچیگیں جلسہ ءِ توسط ءَ، مروچیگیں مظاہرہ ءِ توسط ءَ ما اے گوشاں کہ بلوچستان ءِ بلوچ ءِ حقوقانی تحفظ کنوکیں یک پارٹی ہستیں، تو بلوچستان نیشنل پارٹی ایں۔ بلوچ ءِ حقانی تحفظ کنگ ءِ سیاست ہستیں، آ بلوچ قوم پرستانی کرا ایں۔ تو لہذا حکومت ءَ ما تنبیہ کناں کہ ہوش ءِ ناکن ءَ بزوری، اگاں بلوچانی گونا زیادتی جاری بو، تو یقیناً اے ملک باز خطرناکیں سمتے ءَ رو، آئی ءِ ذمہ دار ادے ادارہ با، ادے حکمران بی۔ منتوار۔ مرچیگیں کہ احتجاجی مظاہرہ انچو شمارا معلوم ہے کہ مئے پارٹی ءِ مرکزی سطح ءَ پورے بلوچستان ءِ مختلف علاقہ ءَ احتجاج و پریس کلبانی دیما وتی احتجاجی سلسلہ ءَ جاری کتا۔ انچو معلوم ہے کہ مرچیگیں احتجاج بلوچستان ءِ ہما قدآوریں سیاسی رہنما، سیاسی لیڈر کہ آئی ءَ بلوچستان ءِ نمائندگی پاکستان ءِ مختلف فورمانی تہا کتا اور مختلف فورمانی تہا اے گپ ءَ را ایر کتا کہ بلوچستان ءِ معاملات ءَ حل نہ کنے، پاکستان ءِ تہا یک جمہوری و سیاسی استحکامے پیدا بیت نہ کن۔ پمشکا آ سیاسی قائد ءِ واسطہ مشکلات پیدا کنگ، بلوچستان نیشنل پارٹی ءِ واسطہ مشکلات پیدا کنگ ءِ واسطہ مختلف حربہ و وسیلہ مرچی سازگ بیگ ءَ آں۔ انچو کہ وڈھ ءَ را خاص ٹارگٹ کنگ بیتا توتک ءِ قاتل ءِ واسطہ کہ آ قاتل کہ آئی ءِ گوں خون ءَ مئے شہدایانی خون آئی ءِ دست ءَ رنگتگاں، بلے آئی ءَ را آودا آرگ و آئی ءَ را مسلط کنگ ءِ واسطہ اے سجے بنڈل و سجے سازش بیگ ءَ آں۔ آیا پاکستان ءِ تہا کجا مردماں تحفظ حاصل ایں کہ آ وتی واسطہ پرسنل روڈ جاگہاں یا بازار ءِ تہا گارڈ مداراں؟ وڈھ ءِ مردمانی قصور اے بیتا کہ ہر روچ آیانی علاقہ ءِ تہا دزی اور استیں دکانانی پروشگ اور زبردستی مردمانا جنگ، پروشگ اور خون کنگ اور استیں تہا کہ اودا ریاست بجائے مہلوک ءَ آسراتی بدنت، بجائے مہلوک ءِ مسئلہ حل بکنت، بجائے مہلوک ءَ زندگی بدنت، آ مہلوک ءَ تنگ کنگ ءَ۔ آئی ءَ گوشگ ات کہ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک و آئی ءِ کارکن اے دروگیں ایف I R و آ دگہ ظلم و جبرا چی ہستیں نہ ترستاں و پشتا نہ کنزاں۔ اے مزید اے گپانی دیم برگ ءِ واسطہ۔